Good morning. صباح الخير. We'll wait a bit of couple of minutes for our colleagues and attendees to join the room. Okay. Good morning. Thank you so much for joining us this morning. I'm Serine Karajorgian. I'm the program director of the Environmental Politics Program at the Arab Reform Initiative. We're very happy to host this webinar jointly with our partners and colleagues from Oxfam, MENA. And this webinar came together that given the situation in our region, we need spaces for youth and young advocates to share their views and share their opinions with a larger audience within the region and outside the region. So for logistical reasons, this is a bilingual webinar. It will be both in English and in Arabic with different interventions. Feel free to click on the button down and you can listen to the interpretation in English and in Arabic. الويبينار رح يكون باللغة العربية واللغة الإنجليزية. فيكم تكبسوا على الدويرة وتستمتعوا باللغة العربية. Great. So as we are speaking today in our webinar, wars are ravaging our region, from Syria to Gaza to Yemen to Libya. Millions of livelihoods destroyed and only limited political solutions on the horizons. It seems as if most of the world's large institutions are determined to continue business as usual, despite going through one of the most severe upheavals in the recent history of the Middle East. Yet the people of the region, especially the youth, as we are talking today, will not accept it and have been at the forefront to combat those injustices and to place popular voices at the center of international negotiations. This is especially important in environmental spaces, which are oftentimes depoliticized and dominated by overly technical discussions that forget the political dynamics at the center of it all. Too often, we hear that we must put aside politics when talking about the environment, and that the environment is not a political issue, rather a purely scientific one. What we often hear that is that climate activists should not be political. And this is we, as Arab Reform Initiative and our partner at Oxfam, and the youth of the region say no. We have seen time and time again how greedy political decisions and destructive wars have decimated our environment. And we have seen how several actors across the world have engaged in deliberate destructions of our environment for military or political means. Several of those actors, full compliance from everyone, will be present at the upcoming conference of the parties. And many of them are here with us today, as if nothing is happening. And it will expect, you know, full compliance from everyone, again, as business as usual. So today, when we're talking about climate justices, we are talking about injustices that we are going through in our region, specifically in war conflict. The youth who are with us today, which has proven itself to far surpass its elders in terms of activism and advocacy, has fully noticed the hypocrisy of it all, the shrinking spaces that we are going through in our region, the greenwashing, and the multiple attempts by the private sector to co-opt the environmental movements and to eliminate environmental movements that seek to speak the truth to power. In our webinar today, we have three speakers with us. Again, and we're very happy to have, and the three of them will be with us as well at the conference of the parties. Our first speaker is Ghola Assaf. Ghola is a researcher and a youth activist from Yemen, and she has been working on furthering the women peace and security agenda and the youth peace and security agenda, and briefly worked with the UN Security Council on Resolution 2250 in 2020. She has worked with several organizations leading projects targeting youth and women, and her main focus is on empowering youth and women to make positive changes in their communities. She's also a climate activist
and she's the founder of Peace Environment for Development, a civil society organization working on climate change. Hello, Ola. Hi, Camelia. Thank you for having me today. So the format, what we will do is we will have two rounds of discussions and questions from the three of you, and then we'll open up to the questions and answer from everyone. Our second speaker is Wafa Hamdi. Wafa is the coordinator of the Tunisian Young Climate Negotiators Group. She holds a bachelor's degree in environmental protection sciences and a master's degree in environmental engineering. She was responsible for the Citizen Adaptation to Climate Change Project and the Green Climate Forum and the Green Barometer Project, where she organized several events and made documentaries that described the different types of pollution in regions, and specifically in Tunisia. Wafa has also served as a sustainable development ambassador for the Arab Youth Sustainable Development Network and is a member of the Tunisian delegation for COP22, as well as now COP28 at the end of this year. Marhaba, Wafa. And our third speaker today is Ahmed Al-Hajj Taib. Ahmed is an environmental science student with a major in waste management and a pursuing degree currently in master's in environmental engineering. He's currently the general secretary of Youth for Climate in Tunisia and also a youth ambassador with international movement Break Free from Plastic. In addition, he's a campaign leader with Stop Ecocide organization. And in 2021, he was the youngest Tunisian to participate in the COP26 as part of the national Tunisian delegation. So without further ado, today we will definitely answer and respond to several questions, such as what is the role that can youth play, specifically youth activists play in the conference of parties, and how can youth activists be more involved in international negotiations? But first we'll start with you, Wafa. Given your experience that you have attended several conference of parties, you've been very vocal as a young advocate. How do you see, or how can you now participate in the COP? And what are the different perspectives that you see from youth that have been taken into account or that also have been ignored? Wafa, the floor is yours. Fadali. أخي سليم، كنت نحكي بالعربية باش نجيوب. أول حاجة نشكر أوكسام وأرب ريفورم إنيشيتيف على الانفيتيشن. أم هابي باش نكون مع الكوليجز هنا باش نحكيو على موضوع دور الشباب. I think this COP UAE أكدت برشا على باش تكون أكثر COP inclusive. We will see is going to be معناها باش تكون inclusive as its missions and how far it's inclusive. على خاطر ما نحكيوش كان على شباب، نحكيو حتى على فئات أخرى اللي هم مهم جدا يكونوا ممثلين في أحداث عندها علاقة بالتغيرات المناخية، الفئات المضرة بصفة كبيرة من التغيرات المناخية كما التغيرات المناخية في العالم. كما قلت وفي حميدي، أنا أساسا منسقة مجموعة مفاوضين الشبان في تونس. المجموعة هذية هي تعالج من أكبر المشاكل اللي لاحظتهم بحكم اللي أنا كنت متواجدة في الفضاء متاع المفاوضات المناخية من سنة 2016، اللي هي ظاهرة غريبة جدا، اللي دور الشباب قريبا قريبا كان منعدم. يقول نحن اليانج ديليجيت، شباب اللي هما أعضاء ضمن الوفود المفاوضة، وخليني نقول كان تقريبا منعدم يعني فيما يخص البلدان جنوب العالم، نحكي على المنطقة نتاعنا، المنطقة العربية شمال افريقيا وشرق الاوسط وافريقيا ككل. معناها حكم تونس هي تعمل الرابط ما بين افريقيا وما بين المينا ريجن، كانت حاجة غريبة جدا. وفي نفس الوقت من الكوب 21 22 الى حد الان، يعني كانت في حد مدريد 25، لاحظت اللي فما engagement كبير من عند الشباب باش يكون متواجد مع civil society، باش يكون حاضر to propose، باش يقترح قوة اقتراح، وال voices نتاع الشباب ماشي ويزيد. وهذا يمكن يتفسر اللي الجنريشن توا والجيل توا هو يحس اللي هو
مش بمسؤوليه، يحس اللي هو فما تهديد مباشر على حياتهم. خاطر هما قاعدين يواجهوا تغيرات مناخيه، معناها مش كما قبل نحكي على اثار يوم في المستقبل اللي نعيشهم على جنريشن قبل اللي كان جنريشن تو هما عايشين. وهذا يفسر الموفمنت اللي طلعوا يعني في ثوره سبارتا القريبه، فريد فور فيوتشر، اكستنشن ريبليون، وغيره معناها افريك كلايمت اولسو، وغيره من الموفمنت اللي برشا طلعوا في سنوات اللي فارتة، اللي هي خلافا على قبل. يعني نراو في انجيجمنت من عند الشباب، وهذا ديما نقولوا انا الشباب هو اللي انجيج، he was not invited to be implicated. هو حاجه المفروض تكون يتم تشريك الشباب، مش الشباب بيفرضوا بروحهم. هذه كانت تجربتنا الحقيقه في تونس، اللي شعار حتى بتاع ديما نقول ان الايم ولا اهم حاجه بتاع المجموعه هو الهدف، هو تشريك الشباب في رسم السياسات المناخيه والامبليكيشن في البروسيس بتاع الديسيجن ميكينج، مش في الديسيجن ميكينج لكن في البروسيس، والبروسيس اهم برشا حتى من الديسيجن ميكينج. مع الانجيجمنت نتاع الشباب ومع الانفولفمنت نتاع الشباب نواجهوا ماني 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 تشالنجز، يعني تحديات كبيره وكبيره جدا، بالاخص الشباب متواجد في جنوب بلدان جنوب العالم. كما حكينا في فتره سابقه، كي نشوفوا حتى شباب ولا اليانج ديليجيت من مجموعات المفاوضه الاخرى، بلدان الوفود الاخرى من بلدان اوروبيه ولا من بلدان امريكيه ولا غيره، التشالنجز ماهوش كيف. لا تحديات مناخيه هي مماثله، ولا حتى تحديات اللي نعيشوها بكلها، المشاركه يعني لوجستيكيا التحديات اصعب برشا على نحن، في المشاركه في الاكسس تو انفورميشن اصعب نواجهوه نحن اكثر. كي نحكيو على جاست ترانزيشن، كي نحكيو على عدالة مناخية، هل العدالة موجودة أصلاً باش نوصلوا لهدف العدالة المناخية؟ هل الظروف المتوفرة لجميع البلدان وجميع الشباب من العالم هي بيدها متوفرة باش يكون عندنا نفس التولز باش نوصلوا لنفس الهدف؟ الإجابة حسب تجربتي أنا لا، ماهيش مماثلة. التشالنج بالنسبة لنا احنا أكبر برشا، وإذا وذا التشالنج موجود، التحدي نتاع الشباب ولا الانجيجمنت نتاع الشباب كان كبير ان اوردر باش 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 يفوت التحدي هذايا ويوصل يعني يمثل الدول نتاعهم في ما يخص التغيرات المناخيه، ولا يوصل صوت الشباب. المبادره هذه انا فرحانه برشا، اللي هي حتى كي نقولوا هي كانت اول مبادره في منطقه نورث افريكا والشرق الاوسط، ولا حتى ليتلي كي حتى نقدموا فيهم، اكتشفت اللي هي الاولى يعني حتى على الانترناشونال ليفل، على خاطر الكرييشن بتاع الانتاير ديليجيشن وفد، يعني ديليجيشن يانج ديليجيشن كامله في وسط وفد رسمي سنه 21. اللي فهمته اللي هي كانت اول تجربه، واللي انا ياسر فخوره بها، واحمد حتى معنا فيها، اللي هي مجموعه شباب تفاوض وسط وفد رسمي رسميا يعني، والكونتينيتي نتاع الجروب هذايا تم عام بعد عام، وي ار مور سيلف اورجنايزد جروب ميك شور يعني بالحضور نتاعنا يكون متواجد. اول كوب لينا كانت كوب في جلاسكو سنه 2021، وكانت مشاركه ب 11 عضو، نحن المجموعه فيها تقريبا 20 عضو. بعد في مصر وصلنا العمل، وكانت 14 عضو واثنين ان شاء الله في الامارات باش يكون 10 اعضاء. كما قلت هو جروب اتس مور سيلف اورجنايزد، ونعولوا على الفاند ريزنج نتاعنا نحن وحدنا، وهذا يعطينا فليكسيبيليتي باش نكونوا مور امبليكيتد از وي كان اند از وي وونت. وي سيرف از تاسك فور سبورتينج الوفد الرسمي. نعرفش how other details can I share لك قديش الوقت اللي متبقي لي، لكن شكرا. عايشك. رح نرجع، لا اكيد شكرا لك وفا، رح نرجع عن الموضوع التشالنجز اكيد، بس كمان رح نعطي مجال نرجع نشوف بسياق تونسي طبعا، والسياق اللي نحن هلا اللي عم نمر فيه كمان بغزة. وهون حابة كمان
يمكن نعطي كمان لأحمد وقت نحكي عن الإيكوسايد اللي عم بيصير بغزة وبيمن وبسوريا، وشو دور كمان المؤتمر الأطراف لنواجه هالإيكوسايد، ورغم كمان شغلكم اللي عم بيصير على الأرض بتونس. أحمد تفضل، وأكيد رح نرجع لعلا بعدين ولوفا. شكرا سارين، شكرا وفاء على المداخلة. أول حاجة نحب نبدأ بالترحم على أرواح الشهداء اللي قاعدين يموتوا ولا زالوا إلى يومنا هذا يموتوا في قطاع غزة وفي العالم العربي الكل. وصلنا إلى يومنا هذا إلى أكثر من 11 ألف قتيل، من بيناتهم 4000 طفل. للأسف أرقام مرعبة نشاهدوا فيها جينوسايد، إبادة جماعية قاعدة تصير اليوم في قطاع غزة. نترحموا على جميع أرواح الشهداء قبل ما نبدأ المداخلة نتاعي. إذا باش نحكيو على الإيكوسايد خلينا نعرفوا الإيكوسايد أو الانتهاكات البيئية الصارحة والفاضحة بحجم كبير اللي نواجهوا فيها اليوم، موجودة في قطاع غزة، موجودة في اليمن، موجودة في سوريا، موجودة حتى في تونس، أو موجودة في الجزائر أو في المغرب، في العديد مناطق من العالم. ما معنى الإيكوسايد، الانتهاكات البيئية، أي انتهاك بيئي صارح وفاضح كما قاعدين نشوفوا فيه في غزه؟ نعطيه بعض الامثله، مثلا 97% من المياه الجوفيه لقطاع غزه نلقاها ملوثه اليوم. نلقاو اللي الكيان الصهيوني قاعد يرمي في الفضلات نتاعو في قطاع غزه، نلقاو الكيان الصهيوني لوث في البحر نتاع غزه، في الثروه السمكيه نتاع غزه، نلقاهم كيف كيف يرميو حتى في نفايات مشعه في قطاع غزه. هذا الايكوسايد اللي نحكيو عليه واللي نحارب من اجله. كيف كيف في اليمن تلقى عندهم ازمه مائيه كبيره، ازمه نتاع نفايات، في سوريا كيف كيف عندهم ازمه نتاع نفايات كبيره، ازمه مائيه. سوريا اللي كانت معروفه بالمياه والابار نتاعها، يعني بلاد الشام ودمشق وكل شيء، نبقى سوريا اليوم بسبب التغيرات المناخية، كذلك بسبب سوء الإدارة وسبب اللي صار فيها، يعني الحروبات اللي صارت في سوريا، وهذا العلاقة الكبيرة ما بين يعني الوضع الاجتماعي والوضع السياسي والوضع المناخي. يعني فقط التغيرات المناخية ما تؤديش إلى تأزمات كبرى، بل بالعكس الحروبات والصراعات والفساد داخل الدولة يؤدي كذلك إلى إيكوسايد كبير وكبير وكبير، أي انتهاكات بيئية ومشاكل بيئية ضخمة وضخمة وضخمة. اليوم كي نحكيو على المشاكل البيئية واحنا على مقتبل مؤتمر أطراف المناخ اللي هو الكوب، هذا الكوب رقم 28، ونقول احنا وصلنا إلى كوب 28 والوضعية للأسف تزداد سوءا ورا سوء وإلى من أسوأ إلى أسوأ للأسف. يعني نحكيو اليوم هل للكوب أو هل لمؤتمر أطراف المناخ دور وجيه أو دور فعال لمقاومة هالانتهاكات البيئية وهالمشاكل البيئية اللي قاعدين نراو فيها في عالمنا العربي وفي منطقة شمال إفريقيا والشرق المتوسط اللي هي منطقة تسمى الهوت سبوت أو المنطقة الحمراء للتغيرات المناخية جراء التضاريس، جراء أعوام المناخية، وجراء أزمات يعني اجتماعية كبيرة. وصلنا إلى مرحلة خطيرة أحببنا أم كرهنا، يعني في الوضع الراهن. خلينا نكون صريحين ونكون واقعيين، الكوب ماهوش مسؤول على مجابهة نقولوا نحن الإيكوسايد بمعنى حرفي تام، لا، الكوب هو هي يونف تريبل سي بمعنى الاتفاقية الإطارية للأمم المتحدة لتغيرات المناخ، هي هدفها الأساسي والأول وضع الأطراف بما يسمى الأطراف، أي البلدان المفاوضة التي صححت على اتفاقية باريس سنة 2015 وعلى اتفاقيات سابقة، اتفاقية الإطارية للأمم المتحدة مثلا اللي عددها 197 دولة و198 دولة، لوضعها في إطار واحد ومناقشة الدول هي التي تناقش مناقشة كيفية يعني تحقيق أهداف معينة. نقولوا احنا الاهداف معينه، مثلا الهدف نتاع درجه ونصف او زوز درجات يعني نتاع اتفاقيه باريس، نحكيه على الجلوبال جول ادابتيشن او الهدف العالمي للتاقلم، كيفيه الوصول اليه، ما هي الاهداف، ما هي الخطوات للوصول اليه، نحكيه على اللوس اند دامج او الخسائر والاضرار، الصندوق هيك يعني كيف يمكن لنا ايجاد التمويلات، كيف ستمول معناها هذه البلدان التي تعاني من الخسائر والاضرار. وشفنا الكوارث العام هذا مثلا في ليبيا، درنا إلى يومنا هذا فما ناس مفقودة، فما جثث عائلات ما تعرفش أبنائها وتعرفش ضحاياها وين مشت. وللأسف هذا صندوق وضعناه لي مش مجابهة الكوارث بل بعد الكوارث، خاطر مازلنا باش نراو كوارث ولازلنا سوف نرى كوارث أكثر وأكثر. الأسوأ لم يأتي بعد في ما يتعلق في التغيرات المناخية، لكن لمجابهة هالإيكوسايد بما يسمى طبعا ولو ما عندوش يعني هناك دور نقولوا احنا طفيف، كيفاش مثلا الاتفاقيه الاطاريه تفرض عليك ان انت تكون عندك وثيقه مساهمات محدده، وثيقه المساهمات المحدده هذه تضع فيها انت كدوله
تضع فيها اهدافك، تضع فيها كيفيه، سوف كيفيه انت باش تتعامل مع تغيرات المناخ، كيفيه سوف تقلص من انبعاثات الغازات الجرين هاوس ايميشنز، يعني الغازات الدفيئه في بلدك. ما هي يعني خطتك للتاقلم؟ كذلك موجوده النابس او الخطط الوطنيه للتاقلم، هذا يفرض عليك وهذه باش تخليك تتجنب الايكو سايد هذا. لكن في بعض الاحيان كيكون الايكو سايد ماهوش متعلق بك انت كدوله، متعلق مثلا نحكيو على الكيان الصهيوني وغزه، معناها الكيان الصهيوني قاعد هو يمارس في ايكوسايد على عديد البلدان. نحكي على الشركات الملوثه اللي قاعده ترمي في نفاياتها كما كوكاكولا او غيره الى غيره في البحر وفي المحيط، هذا ايكوسايد من نوع اخر. كيفيه مواجهته؟ هذا مواجهته بما يسمى التقاضي البيئي، وهذا دورنا احنا كستوب ايكوسايد في العالم، اللي احنا قاعدين نقنع في البلدان اللي مصح على اتفاقيه روما باش انها تصحح على بند جديد خاطي البنود او غير البنود الموجوده، اللي هو بند الايكوسايد او محاربه الفساد البيئي او التعدي البيئي هذايا، اللي هي الدول ماهيش مسؤوله عنه. فهمتني؟ هذا ما نجم نقوم به. من بعد يولي عندنا الحق كبلدان ان نقاضيو بلدان اخرى او نقاضيو شركات اخرى على حسب اتفاقيه امميه. وهو الفرق ما بين اتفاقيه امميه واتفاقيات اخرى تكون عندها، يعني تكون عندك كيفاش نقولوها، شان قانوني او وزن قانوني اكبر واكبر. هذا اللي قاعدين نقوم به فيما يتعلق بالفساد البيئي ومحاربه الفساد البيئي بما يتعلق بالإيكوسايد، وهذا اللي البلدان لازم عليها أنها تتبعه في عديد المناطق معناها. شكرا شكرا لك أحمد، أفتكر حكيت عن كذا مواضيع رح نرجع لهم، خاصة على الانتهاك البيئي والاحتلال اللي نحن هلأ عم نمر فيه بفلسطين، ورح نرجع عن هذا الموضوع وكمان دور المؤتمر الأطراف لنواجه أو نقدر نحكي، وكمان يكون في ائتلافات أو تحالفات بين الشباب في المنطقة. رح روح عند علا ونحكي شوي أكثر على سياق اليمني، وخاصة هلأ شو التحديات اللي عم بتواجهوها كشباب في اليمن إذا رح تحضروا المؤتمر الأطراف، وشو الريسورسز يعني شو عايزين كمان، وشو الموجود لإلكم لتقدروا تكونوا موجودين على الأرض، وبسياق كمان يمني شو دور الشباب يعني في المنطقة لنقدر نحصل على نحكي أكثر على النزاعات والصراعات اللي عم بتصير، وخاصة التأثير على البيئة. تفضلي علا. شكرا شكرا للجميع. الحرب في اليمن والنزاع ضاف صعوبات كثيرة، يعني تكلموا الشباب زملائي سابقا عن الصعوبات اللي يواجهوها، ولكن هذه الصعوبات تتضاعف بشكل أكبر مع وجود النزاع في اليمن. خليني في البداية أتكلم عن صعوبات التنقل. في اليمن أغلب الطرق الرئيسية بسبب الحرب هي مغلقة حاليا، يتم التنقل عبر طرق فرعية وعرة للغاية وتعتبر أيضا خطرة في نفس الوقت. تنقل الشباب داخليا قبل وصولهم إلى المطارات يعد الصعوبة الأولى اللي يواجهها أي شاب في حال فكر إنه ينتقل من مدينته، بالإضافة إلى الإجراءات الأخرى التي فرضتها أطراف النزاع خصوصا على الفتيات باشتراطهم وجود ما يسمى بالمحرم، أي ذكر من العائلة مع هذه الفتاة للتنقل. في اليمن حاليا لا يوجد غير مطار واحد متاح للرحلات الدولية بشكل مستمر مع وجهات جدا محدودة وقليلة. فمثلا لحضور الكوب في الإمارات هذه السنة سأضطر للسفر إلى القاهرة أولا ومن ثم إلى الإمارات. الفيزا غالبا ما تتطلب صعوبات كثيرة، الحمد لله أنه خلال الكوب الفيزا يتم الحصول عليها أونلاين، لكن في اليمن لا يوجد سفارات لأي دولة، فأغلب المؤتمرات والفعاليات في الدول يكون من الصعب جدا حضورها على الشباب اليمني، لأنها تتطلب حصولهم على الفيزا، وعدم وجود السفارات يتطلب سفرهم إلى دولة أخرى لحصولهم على الفيزا، وغالبا هذه الدول أيضا تتطلب فيزا لدخولها، فالموضوع يزداد تعقيدا أكثر. حاليا عدد قليل جدا من الشباب اليمني سيحضر الكوب، وذلك لعدة أسباب أخرى غير التنقل والسفر. هو السبب الرئيسي هو ربما الجانب المالي، لا يتم تغطية تكاليف سفرهم، أو يصعب كثير على الشباب أن يقوموا بتغطية تكاليف سفرهم. السفر مكلف جدا من اليمن، بالإضافة إلى الإقامة في الإمارات أثناء الكوب. لا يوجد جهات داعمة محلية للشباب
تساعدهم على السفر وحضور هذه الفعاليات والمؤتمرات، كما لا يوجد دور مفصلي وواضح لوزارة البيئة في اليمن. تشارك الوزارة في المؤتمرات في مؤتمر الكوب بشكل سنوي، ولكن لا يوجد أيضا بعثة خاصة للشباب أو إشراك للشباب ضمن بعثة المفاوضات. تقتصر فقط البعثة على جانب حكومي، حتى أنه لا يتم مشاركة الشباب الناشطين في اليمن الأجندة التي سيتم طرحها في المفاوضات هنا. اليمن واحدة حاليا من أكثر البلدان المتضررة. تقع اليمن على خط ساحلي طويل، تمتلك كثير من الجزر والمدن الساحلية، وحاليا شهدنا مؤخرا إعصار ضرب محافظة المهرة في جنوب اليمن، أدى إلى كثير من الأضرار. لم يتم حتى تغطية الأضرار بشكل كبير إعلاميا بسبب ضعف أيضا الجانب الإعلامي في اليمن. قليل من الشباب ما ينشطوا في جانب التغييرات المناخية، وذلك بسبب الأولويات. ربما اليمن يعاني من الحرب والنزاع المسلح، انقسام داخلي كبير، جبهات قتالية متعددة، انهيار اقتصادي شديد. فاهتمامات الشباب ربما في المرحلة الحالية هي أن يبقوا على قيد الحياة. فنرى أنه ما فيش شباب كثير مهتمين أنهم ربما يشتغلوا في الجانب المناخي، لكن ظهرت كثير من الأصوات مؤخرا، وهذا بالنسبة لي أعتبره واحدة من قصص النجاح، أنه شباب في وضع مثل الوضع الحالي في اليمن بدأوا بالتفكير بالمناخ وتأثيراته المستقبلية، واللي أعتقد أنه ممكن يخلق أيضا تحديات مستقبلية في عملية السلام. شكرا شكرا علا. رح نرجع على المواضيع كمان بخص أكثر اليمن، وخاصة الشباب والأكسس على المؤتمر الأطراف، بس أنا حابة أرجع نروح عند وفا. ككونك عم تشتغلي كمان مع مؤسسات خارجية دولية من أوروبا لعدة دول غربية، خاصة اللي هلا عم نشوف الدبل ستاندردز اللي موجود بالجينوسايد اللي عم نمر فيه بغزة والإبادة اللي عم نمر فيها بغزة، كيف شغلك تغير بهالطريقة؟ أو كيف كمان كناشطة بيئية مقيمة في تونس، كيف تأثر شغلك إن كان التمويل إن كان العلاقات مع الشركات أو المؤسسات الدولية والغربية؟ طبعا تفضلي وفاء. شكرا سيدنا. هو الوضع اللي نعيشه فيه صعيب برشا، يعني ما نجموش نحكي ونشكر أحمد، لكن نرحمه على الشهداء اللي قاعدين يموتوا كل يوم في الثقة والغزة، والوضعية الصعبة ياسر فيها، واللي قبل كل معناها ما حد ما تحملها، لا من الريجن ده حتى أو ساد من الريجن. دبل ستاندرز يعني حقيقة أنا ماهوش غريبة علينا كشباب عرب الحقيقة وإفريقيين، يعني من اللي تولدنا نعيش فيه. فيما يخص التمويلات حتى من قبل يوم، حتى من توجه الدولة التونسية قاعدين نواجهوا فيها قبل أحداث في غزة، من الأول حتى في المفاوضات ديما نحكيو اللي الأكسس تو فاينانس هو صعيب جدا، وكان صعيب جدا جدا على البلدان اللي متضرة، ماهيش مسؤولة تاريخيا على التلوث لكن متضرة. دبل ستاندرز هذا عايشينه من الأول للأسف، ولكن اشتد. وهذا مفهوم اللي كما حكينا، اللي فما تشكلات جديدة قاعدين نعيشوا فيها ومش نعيشوها أكثر فأكثر. كما حكيت، فما توجهات جديدة في المنطقة وفي المدن الكل، منهم تونس، واللي اكتشفنا كما قلنا جاست وحرية وديمقراطية، لكن في التطبيق اكتشفنا اللي يمكن اللي كانوا يعطيونا في دروس على الديمقراطية شككنا شوية في المصدر بتاع الدروس هذه، معناها عندها تطبيق. بما معنى بحكم زاد حتى الحملات الكبيرة اللي قاعدين نشوفوا فيها للمقاطعة وغيره، اكتشفنا التمويلات يعني تمشي كان مع اللي يوافق على أجندة معينة للأسف. وهذايا ما نتصورش بالتاتش سبيريت ولا بطريقة كيما هذي ولا بالتصرف كيما هذي نجمو نحكيو على انتقال عادل وانتقال للبلدان الكل، ونحكيو على المبادئ نتاع الباريس اجريمنت، احترام حقوق الإنسان، أخذ الأخذ بالعين الاعتبار على الامباكت نتاع التغير المناخي على حقوق الإنسان، والمبدأ نتاع Paris Agreement نتاع leaving no one behind. I think
there is some people that they left behind حتى اللي قاعدين نعملوا فيه للأسف. وهذا يمكن الأزمات اللي تعدينا بها كما حكيوا زملاء في ديرنا وفي غيره عرى الحقيقة للمرة للأسف، واللي هي قاعدة تنعكسها على بسلبية كبيرة على التمويلات المخصصة للبلدان اللي الأكس اللي هم من أوله صعيب، من أوله ما كانش سهل، ما كانش موجود، ونحن قاعدين نتمتعوا به ونواجهه في المشاكل المناخية والآثار اللي نحن ماناش مسؤولين عليها، ونقولها ونعود نقولها ماناش مسؤولين عليها لكن قاعدين نتأثروا بها. الوضعية صعيبة للأسف، مع هذا كل فما ريزيستنس، يعني فما محاولات للإصلاح، لكن again يعني اللي يحصل في فلسطين واللي في اليمن وفي ليبيا من كوارث طبيعية، الحقيقة هو عرى الحقيقة، عرى الحقيقة المرة معناها. للأسف سيرين احنا كنا نمشيو للكوب نسمعوا فيه كلام كبير ونحن مع بعضنا، وحتى يعني we're negotiating around protocol واضح وفيه مبادئ واضحة، articles واضحين، مبادئ واضحين معناها والناس متفاهمين عليه، لكن في التطبيق هل نطبقوا فيه؟ هل المفاوضات ولا التمويلات ولا البروسيس ولا الفاينانشال ميكانيزم قاعدين يحترموا في المبادئ هذه؟ وهذا نراو الانعكاس نتاعو على البلوكج within negotiation، هذا نراوه يعني مبادئ واضحه والبلوكج يجي معناها يتأثم على العقبات كبيره للبلدان كما البلدان نتاعنا، الاكسس للفاينانس، الكاباسيتي بيلدينغ وغيره. ومع هذا الوضعيه قاعده تصعب، تولد اصعب وما اصعب فيما يخص التمويلات اللي قاعده تقف، معناها كان انت قاعد express yourself و supporting party على حساب party أخرى، أنت تحط روحك في وضعية صعيبة. وهذا مثلا اللي قاعد تواجه في تونس، ونتصور كما قلت مادام بحكم فما تشكلات جديدة، كل دولة باش تاخذ المسؤولية نتاعها التاريخية، وتاريخيا هذا الكل باش نشاهدوه ونراوه، لكن هذا ما يمنعش اللي كما قلت مرة أخرى، مع كل للأسف مع كل مشكلة الحقيقة المرأة تتعرى أكثر وأكثر ذلك قاعدين. شكرا وفاء. كمان رح نكفي بهذا المجال مع أحمد على أكثر مواضيع لهم علاقة بالتحديات كمان للشباب مثلك. يعني أنت قاعد مقيم في تونس، شو التأثير اللي عم بيصير يعني حاليا بالبارتيسيبيشن بهالمؤتمر الأطراف، وخاصة كيف بتشوف الفاينانشال مودلز يعني كلايمت فاينانس؟ هلا عم نشوف، قبل كانت بكوب افريكا كوب، اليوم عم نحكي عن الارب كوب. كيف how do you think the youth are perceiving these financial mechanisms that are being promoted at the COP؟ وين العدالة كمان اللي عم نحكي؟ حكيت قبل شوي وفى على الانتقال البيئي العادل، وما في عدالة للجميع، أين هي العدالة بهال الميكانيزمز اللي موجودين على التمويل خاصة؟ أحمد تفضل. You're muted. شكرا سيرين، وشكرا وفاء على التوضيح وعلى كلمة العدالة. وأين هي العدالة؟ العدالة كما قلت كلمة كبيرة جدا وجدا، يعني مفهوم العدالة، العدالة كل واحد عنده تفسير لها وعنده ديفينيشن لها وعنده يعني تعريف لها، لكن العدالة حقيقة مفقودة في عالمنا بالأحداث اللي نشاهده فيها اليوم، والناس كما قالت وفاء كلمة كبيرة اللي كانوا يعلموا فينا معناها في العدالة، وهما عندهم المفهوم الأسمى للعدالة اليوم ما تفقد في العالم وشككنا فيه الناس الكل. وبين بالواضح أنه العدالة مسألة معقدة ومعقدة ومعقدة جدا. اليوم كشاب أنا ولا وفاء ولا علاء، يعني كما قالت، ناخذ يعني الاكزامبل او المثال نتاع الجروب اوف يعني مجموعه المفاوضين الشبان في تونس. يعني كان تعرف الصعوبات اللي نتعرضوا لها والوقت اللي نستثمروه باش ان نشاركوا في مؤتمر اللي هو يعني للاسف كما تعرف العديد من الدول ما عندهاش المصادر الماليه الكافيه باش انها تمول الشبان او حتى المفاوضين نتاعها. لو خلينا نكون واقعيين، العديد من البلدان ما عندهاش الحق انها تمول المفاوضين نتاعنا، ذاك علاش تمشي الكوب او تمشي الى مؤتمر مناخي كبير وكبير جدا، تتوقع انك باش تلقى ديليجيشن كبيره. ما نحكيش الحقيقه لهنا على المثال التونسي، لكن عدد امثله عربيه من غير ما نذكر الاسامي.
تلقى يعني 2 أو 3 في الديليجيشن، في المجموعة، في الوفد تلقى 2 أو 3 مشاركين لأسباب مالية بحتة، وبعض وفي بعض الأحيان لأسباب يعني نقول احنا متعلقة بالكفاءة، ما تلقاش يكون متخصص في المجالات هذيك، لأن التغيرات المناخية ماهيش نقولوا نحن ماهيش برايوريتي، او ماهيش اساس، او ماهيش يعني حاجه محطوطه على الاهميه القصوى باش انها البلدان تدرسها، البلدان العربيه تدرسها، ويكون عندنا اكسبرتس فيها، يكون عندنا خبراء موجودين هناك. نرجع لمثال التمويلات، هنا كشباب احنا نواجه يعني الصعوبات صعبه وصعبه جدا. حكيت عليا على مشكله الفيزا، انا مثلا ناخذ مثال من يوث فور كلايمت تونيزيا. يوث فور كلايمت تونيزيا تجي للممبرز او اعضاء يوث فور كلايمت تونيزيا كل شهرين، كل 3 اشهر فرصه باش انهم يشاركوا في ملتقيات دوليه او حتى امميه حول العديد من المواضيع، التغيرات المناخيه، الفلاحه، الماء، حقوق الحيوانات، كذا وكذا وكذا. بنسبة الحضور نتاع يوث فور كلايمت نسبة 20%. نفسر لك علاش نسبة الحضور نتاع يوث فور كلايمت 20%، لأنه إذا باش يصير المؤتمر في المغرب، أو باش يصير المؤتمر في الأردن، أو باش يصير المؤتمر في مصر، نجموا نحضروا. لكن إذا المؤتمر باش يصير في أوروبا، أو باش يصير في أمريكا، بنسبة 90% ماكش باش تحضر في المؤتمر. أول حاجة الرسوم نتاع الفيزا غاليين على الآخر. ثاني حاجة يعني باهظين الثمن. ثاني حاجة أصلا الفيزا عندما تقدم فيها نحن كشباب عربي أو شباب أفريقي عندك نسبة رفض كبيرة، ما نعرفوش علاش. أنا تم استدعائي من طرف منظمة أممية، أو من طرف منظمة إقليمية، أو من طرف منظمة مجتمع مدني، أنا كأكتيفست، أنا كناشط، كيفاش أنتم تدعو إلى يعني الحضور وتشريك الشباب، وتشريك الشباب خاصة الفئات المهمشة والفئات التي تعاني من آثار التغيرات المناخية، وأبسط الأشياء حقي في التنقل باش نحضر في المؤتمر هذاك ما توفرهوليش أنت كدولة، يعني اللي انت تسببت في هذا تاريخيا كما ذكرت وفاء، انتم المتسببين الاولين في هذا التغير يعني، او في هذا المشاكل اللي نعيشوا فيها يعني احنا. كذلك نحكي مثلا على كوب دبي، الان قاعد نشوف احنا حتى وفاء ممكن تشطرني الراي على الواتساب، الجروبس نتاع الشباب اللي معمولين على الواتساب، الان اغلبيه الشباب خليني نقول اللي باش يشارك ما عندهمش وين باش يسكنوا، ما كانوا باش يسكنوا، خاطر الاقامه في دبي، انت باش تنظم كوب في دبي، باش تنظم مؤتمر اطراف مناخ في دبي، نعرفوا دبي انها مدينة يعني من أغلى المدن في العالم، يعني من حيث تكاليف السكن وتكاليف السفر وتكاليف التنقل وتكاليف الأكل. الشباب اليوم قاعد نشوف فيه في الواتساب جروبس على الشبكات التواصل الاجتماعي ما عندهمش مكان باش يسكن. كيفاش أنت تتخيل شباب باش يكون حاضر ويأثر وينظم للملتقيات اللي باش يعملها، وينظم للتظاهرات اللي باش يعملها، ويكون فعال في مؤتمر وهو أبسط الأشياء ما عندوش؟ نحكيه لهنا على يعني فاينانشال مودلز غير عادله، او خلينا بالاحرى نقولوا غير موجوده، موجوده شكليا فقط. فماشي فاينانشال مودل عندنا قداش من فند، فماشي فند مجعول للشباب او تمويل الشباب. هذا اللي تسالوا عليه اليوم، دور الشباب دور مهم ومهم جدا، مهم جدا دور الشباب. تشوف احنا الجروب نتاعنا كان انطلاقه لعده يعني عده مجموعات اخرى في العالم العربي وافريقيا، في حتى في امريكا اللاتينيه، واحنا نكون فخورين ونكون سعيدين جدا كي نراو انطلاقات هكايا، خاطر احنا الشباب خاصه الجروب نتاعنا او المجموعه التونسيه اللي تاسست، نعرف القدرات اللي عندها، نعرف التغيير اللي عملته، نعرف قديش من انسان او قديش من شاب او قديش من طرف حكومي كن قد مسينا او ساهمنا حتى في الدفع، عملنا حتى اجتماعات مع ألوك شارما، معناها رئيس كوب 26 في جلاسكو، احنا كمجموعة شباب معنا عندنا الدور في التأثير، عندنا الحق في التأثير، وعندنا الحق في المشاركة. لكن للأسف عدة وعدة أسباب، التنافس على نقولوا احنا على الفاندز، صعيب جدا انك باش تلقى فاند اليوم، خاطر خاصة في الكوب هذا في دبي التمويلات محدودة ومحدودة جدا، جراء لغلاء السكن، جراء للأزمات المالية المتواجدة، وحتى يعني الأمم المتحدة، منظمات الأمم المتحدة أو البلدان المتسببة تاريخيا في التغيرات المناخية ما هيش هي اللي تدعم، منظمات يعني كحكومات ما همش هما اللي يدعموا. للأسف هذا شيء يتقال، يعني هذاك علاش الفاينانشال مودلز الموجودين اليوم يعني في اتفاقية الإدارية بتاع الأمم المتحدة اللي قاعدين نراو فيها مثلا المهمش فعالين بصفة كبيرة، واللي ما يغطيوش حتى 10% من الأهداف الموجودة في الاتفاقية. كذلك other financial models أو يعني المودلز المالية الموجودين الآخرين حكوميا أو حتى جمعياتيا كذلك ما هيش كافية.
اليوم نحكيه على دور شباب، ونحكيه على اول يوم في الكوب جيني ماي للصبح، اول يوم في الكوب باش يكون يوم الشباب. كيفاش يوم الشباب؟ الشباب ما عندوش مكان يسكن فيه، الشباب ما عندوش اقامه، الشباب ما عندوش يعني حتى فيزا يتعذب عليها، حتى اكريديتيشن معناها. الشباب اغلبيه الشباب ما عندوش اكريديتيشن، يعني كيفاش باش يدخل للكوب او المنطقه الزرقاء وباش يكون دوره فعال؟ نحكيه فما عدة مفارقات أنا ما نفهمهاش، يعني التمويل لحاجة نقراو حاجة قاعدين نراو في حاجة اللي هي الشباب له دور فعال، الشباب هو مفتاح الحل، الشباب هو هذا وهذا وهذا وهذا، ومن بعد كي نتحطوا على أرضية الواقع نصطدموا بالواقع المرير اللي قاعدين نعيشوا فيه اليوم. الشباب حقيقة ما يخلوناش نخدموا، أو الدور متاعنا دائما يكون محدود، لأنه للأسف ما نجموش ناخذوا صلاحيات كاملة في تمثيل دولتنا. احنا في تونس عندنا الصلاحيات هذه، لكن عدة بلدان ما نراوش ديليجيشن شابة أو مجموعة شابة هي اللي تفاوض مع المجموعة الخبراء، معناها فهمتني؟ هذه مشكلة كبيرة. ونحكيو زاد على آخر نقطة ونرجع الكلمة ليك سارين، اللي هي مشكلة اليوث واشنج، اللي هي غسيل الشباب، الكلمة الجديدة هذه اللي قاعدين نراو فيها، استدعاء الشباب، والشباب هما في الصف الأمامي لمواجهة التغيرات المناخية، لكن نلقاو عدة مجموعات أو جمعيات أو حتى وفود كاملة تجيب الشباب فقط كصورة. للأسف الشباب يكون موجود كصورة، هانا قاعدين الشباب معانا موجودين، مش هذا المثال اللي لازم يكون. الشباب له القدرة على التغيير، له القدرة على الإنجاز، وله القدرة على قيادة التحديات اللي قاعدين نواجهوا فيها اليوم. شكرا. شكرا أحمد، يعني مداخلتك قيمة جدا. رح نرجع أكيد على الموضوع، بس كمان رح أعطي مجال لعلا بقطاع كمان اليمني، وخاصة على النزاعات. وهلا عم نشوف تمويل عم بيكون محطوط على الأجندة، أجندة الكوب. فبصفتك ورأيك كمان، شو التحديات غير التحديات يعني بقطاع، كيف فينا نحكي اليوم عن النزاعات بدولة مثل اليمن؟ وشو دورك كناشطة بيئية بالمؤتمر الأطراف رح يكون لتقدر تضوي ضوء أكثر على النزاعات والتمويل اللي عم بيجي اتجاه اليمن ودول اللي أكثر شيء اللي عم تتأثر ورح تتأثر من تغير المناخ؟ تفضلي هلا. المنح اليوم في اليمن تركز بشكل كبير على قطاع المساعدات الإنسانية، وبدأت مؤخرا بالتحول للقطاع التنموي بشكل طفيف. في اليمن أعتقد أن احنا حاليا نمر في مرحلة التعافي. هدأت كثير جبهات القتال في مناطق متعددة، والمفترض أن يتم البدء في عمليات إعادة البناء والتطوير، خصوصا مع بنية تحتية متدمرة. عدد كبير من المدارس والمستشفيات تدمرت أثناء الحرب، القطاعات الخدمية منهارة. لكن هناك بطء شديد من قبل المانحين بتغيير أولوياتهم بناء على الواقع. لا يتم الالتفات للتغييرات المناخية بشكل كبير أو الاهتمام بها برغم أهميتها، خصوصا في بلد نزاع. بدأت الحرب في اليمن كحرب مصالح، حرب على السلطة، لكنها مستقبلا من الممكن أن تستمر كحرب على الموارد الطبيعية. اليمن يعاني من أزمة في المياه من فترة طويلة، وهذه الأزمة ربما تشتد بشكل أكبر مع التغيرات المناخية. اليمن يعتمد بشكل أساسي كمصدر للدخل للشعب، لما يزيد عن نصف السكان في اليمن يعتمدوا على الزراعة والصيد. اليمن لها حدود بحرية تزيد عن 2000 كيلومتر مربع، كيلومتر، بالإضافة إلى العديد من المناطق الزراعية. فالزراعة والصيد هي واحدة من أو اثنان من أهم القطاعات التي يعتمد عليها الشعب اليمني كدخل. هذه القطاعات اليوم هي من أكثر القطاعات المهددة بسبب التغيرات المناخية. بسبب تغير مواسم الأمطار وتغير أنماط الأمطار، كثير من المناطق اليوم تواجه التصحر. بسبب قلة المياه، كثير من المناطق جفت، وسنجد صعوبة كبيرة بالمستقبل للاستمرار في الزراعة بها. بسبب ارتفاع مستويات مياه البحر، لم يعد الصيادين قادرين على الصيد بالوسائل السابقة، والمفترض أنه يبدأ الصيد لمسافات أعمق في البحر، وهذا يشكل صعوبة كبيرة خصوصا على الصيادين البدائيين اللي يستخدموا الأدوات البدائية واللي هم يشكلوا الأغلبية بعيدا عن شركات الصيد الكبرى. فقطاعين أساسيين يمثلوا ما يقارب نصف الدخل أو نصف مصدر الدخل للشعب اليمني مهددين اليوم بشكل كبير، بالإضافة لمناطق كبيرة مهددة بالتصحر. قد نواجه موجات نزوح شديدة داخليا،
موجات النزوح احنا عانينا منها اثناء الحرب بسبب نزوح الاشخاص من مدينه الى مدينه اخرى، واللي شكلت كثير من المشاكل ما بين المجتمع النازح والمجتمع المبيت، خصوصا الصراع على الموارد. فلا يتم الالتفات للتغير المناخي كواحده من العوامل التي ربما تكون سبب للنزاع مستقبلا، يتم التركيز فقط على الاثار السطحيه الناتجه من النزاع لمعالجتها من قبل المنح المقدمه لليمن، ولا يتم التركيز على حل الاسباب الجذريه التي يمثل التغير المناخي واحدة منها في الوقت الحالي. اوكي، شكرا علا. رح نعطي يعني رح نفتح اكيد مجال للاسئله، وبتمنى من المشاركين اللي معنا يسالوا او يكتبوا اسئلتهم باللغه العربيه والانجليزيه. بس يمكن اخر هيك راوند بين ثلاثتكم، اذا نحن رح نطلع تقرير مع شركائنا باوكسفام، وهذا التقرير رح يتم توجيه ورح يتعمم بالمؤتمر الاطراف بدبي. اذا بدنا نعطي توصيتين أو ثلاثة برأيكم اللي لازم يكونوا بهالتقرير ليمثلوا أصوات الشباب في المنطقة حاليا، خاصة الدول اللي فيهم نزاعات، وكمان دول اللي كمان فيهم مشاكل اقتصادية أو انهيار اقتصادي سياسي واجتماعي. نرجع هلأ معك وفاء، بعدين أحمد، وبعدين علا، وبنفتح مجال للأسئلة. وفاء تفضلي. سارينا جس وفاء عندها الانترنت ايشيو. ماشي لفت. اوكي هلا ويل ويت ويل جو تو يو، بنحكي معك احمد ونرجع لعلا بعدين. هو يعني التوصيات كثيرة كثيرة جدا، باش نكونوا صريحين، يعني الواحد لو يبدأ بالتوصيات ما يخلصش، قال الراجل يعني. لكن لو فيني اختصر في 3 توصيات او 2 توصيات، حاجة نأكد عليها مهمة ومهمة جدا، وهي من مبادرة الشباب العربي بتشارك مع أوكسفام وكل شيء، وهي يعني مبادرة للشباب العربي في وضعيتنا الحالية. أظن إنه وجب علينا الحقيقة الضغط ثم الضغط ثم الضغط لتفعيل صناديق التمويل المناخي. عندنا عدة صناديق، الجيف والجي سي اف واللوس اند دامج فاند والادابتيشن فاند. وجب علينا نركز على تفعيل هالصناديق التمويل المناخية، لأن صناديق للأسف موضوعة بشكل، ما نحبش نقول 100% شكلي، لكن الشيء اللي راهو فيها والوضعية الحالية ما تبشرش بالخير. يعني نحكيه على ادابتيشن فاند أو صندوق التأقلم المناخي، خلينا نفسره للسادة المشاهدين والمستمعين اللي يحضروا معنا الويبينار، إنه صندوق التأقلم المناخي جعل لتمويل البلدان المتضررة أو بلدان الجنوب أو بلدان الأنكس 2 اللي هي البلدان المتضررة تاريخيا من آثار التغيرات المناخية، لوضع مشاريع تأقلم ضد شنو هي مثلا؟ ضد ارتفاع مستوى البحر، ضد حرائق الغابات، ضد نقص مستويات المياه، يعني كل ما هو له علاقة بالتأقلم ضد التغيرات المناخية أو مع التغيرات المناخية. اللي يكفي أو الموجود يعني في هذا الصندوق حاليا اضربوا، لازم يعني نضربوه في المياه باش يكفي الاحتياجات نتاع الدول الموجوده يعني. وللاسف ما فماش تمويل متواصل او تمويل مستقر لهذا الصندوق من الشركات، من البرايفت سيكتور، القطاع الخاص او القطاع الحكومي. نحكي على القطاع الحكومي، اي البلدان المسؤوله تاريخيا، يعني البلدان الشمال بعباره اخرى، ما فماش يعني ما فماش تمويل مستمر. كذلك نحكيه على صندوق الخسائر والأضرار، والذي صندوق باش يكون مهم ومهم ومهم جدا في الأعوام القادمة، لأنه قاعدين نراو في كوارث. عملناه وشفنا يعني باكستان وأفغانستان، الفيضانات اللي صاروا فيها والأعاصير اللي صاروا فيها، شفنا حتى في أستراليا، اليوم نشوفه في درنا، نشوفه في الإعصار اللي صار في جنوب اليمن اللي كانت علا تتحدث عنه. يعني صندوق الخسائر والأضرار صندوق مهم ومهم جدا، لكن حطينا صندوق، جينا اتفقنا كأطراف مفاوضة لاتفاقية الأمم الاتفاقية الإطارية للأمم المتحدة، وقلنا خنحط هذا الصندوق كإخوته من الصناديق الأخرى. لكن من سيمول هذا الصندوق؟ كيف سنضمن استقرارية تمويل هذا الصندوق؟ وهذه البلدان اللي لازم تمول عليه، هذا المفاوضين لازم يفاوضوا عليه ولازم نأكدوا عليه، يعني التمويلات، ضمان استقرار هذه التمويلات. مش نحط أنا صندوق، أجي وأضع صندوق
وفقط بالاسم عندي صندوق قصير واضرار، ونعمل ألف صندوق، صندوق تمويل الشباب العالمي، وصندوق ضمان عدم تأثيرات التغيرات المناخية. مش هذا الهدف، الهدف إني نحط صندوق أو نحط مجال أو مصدر للتمويل. وجب علي معرفة من سيمول هذا الصندوق، كيفية ضمان استمرارية تمويل هذا الصندوق، كيفية التعامل مع other stakeholders، الأطراف المشتركة الأخرى أو اللي تنجم تعاوني، خاصة القطاع الخاص اليوم، الشركات اللي هي كذلك مسؤولة بدور كبير عن التغيرات المناخية. هذه التوصيات اللي نوصي بها. حاجة أخرى كذلك، وجب على العديد من البلدان، خاصة بلداننا العربية وبلداننا الإفريقية وبلدان الشرق الأوسط، فعل بما يسمى وثيقة، اللي للأسف العديد من البلدان، ناشونال أدابتيشن بلان، أو خطة تأقلم محلي أو خطة تأقلم وطنية، لأن العديد من بلداننا ما عندناش للأسف خطة تأقلم وطنية. كيفاش احنا نحب نجابه التغيرات المناخية ونطالبوا بحقنا في في تمويلات للتأقلم ضد التغيرات المناخية، واحنا كبلدان ما عندناش الدراسات الكافية وما عندناش خطة وطنية للتأقلم مع التغيرات المناخية. يجب على البلدان الأخرى تمويلنا لفعل الدراسات ولفعل هذه الخطة معناها، أو هذه الوثيقة اللي نعرف بها أهم الإشكاليات وأهم المواضيع وكيفية تفاديها، وما هي المشاريع اللي باش نطالبوا بها بعد بتمويلها. خاطر ما تنجمش أنت أو لا تستطيع أنت الذهاب إلى حكومة معينة وتطالب منها أنها تمولك في مشروع وأنت لا عندك لا دراسات ولا عندك لا عندك أرقام ولا إحصائيات ولا مشاريع جاهزة. وجب علينا العمل نحن كذلك للمطالبة بحقنا من بعد. وشكرا. شكرا أحمد، شكرا. علا رح نرجع لعندك وبعدين رح نفتح مجال كمان للأسئلة من المشاركين معنا. تفضلي. شكرا. بالنسبة للتوصيات، كبلد نزاع أنا أشدد على الجهات الداعمة أنه يتم غالبا التركيز على المشاريع المستدامة والعمل مع الجهات الحكومية بالشراكة مع الشباب. غالبا تمويل مشروع لفترة قصيرة محددة ينتج عنه مخرج واحد هو غير مستدام بشكل مستمر، بعكس دعم مثلا الجهة الحكومية أو مركز الأبحاث المفترض أنه يعمل بشكل مستمر على هذه القضية، خصوصا أنه هذه المراكز في اليمن على الأقل هي مدمرة أو تم إغلاقها منذ بداية الصراع. لا يوجد لدينا في اليمن خطة للإنذار المبكر أو خطة لمواجهة الكوارث، فيجب العمل على إنشاء هذه الخطط الوطنية التي يمكن من خلالها بناء مشاريع مستقبلية وأيضا الحصول على دعم كبير. أشدد أيضا على أهمية الدراسات والتقارير والأرقام والإحصائيات اللي ذكرها كمان أحمد. أنا في منظمة بيئة السلام للتنمية، أكثر ما يواجهني من صعوبة في عملي حاليا هي ضعف الأرقام والإحصائيات لتقييم المشكلة الحاصلة، فالمفترض أن يتم التركيز والعمل عليها لأنها كمان بتساعدنا بشكل كبير للتنبؤ بالمستقبل والبدء لعمل أو الاستعداد له. الشباب يجب عليهم أن ينشطوا بشكل كبير في مجال التغير المناخي وربطه في المجالات الأخرى اللي من الممكن أن يؤثر عليها، مثل المجال الاقتصادي، ديموغرافية السكان في البلدان المختلفة، والمجال السياسي أيضا. على الجهات الحكومية أيضا أن تقوم بإشراك الشباب بشكل أكبر للعمل على التغيرات المناخية كشركاء، وليس فقط تواجدهم ربما كمفاوضين أو على الطاولة، ولكن يجب التعامل معهم كشركاء حقيقيين لأنهم هم القوى الفاعلة في الميدان واللي قادرين على إنشاء التغيير وإحداثه بشكل كبير. يجب أيضا على الدول المتسببة أن تأخذ الموضوع بجدية أكثر. حاليا يتم التعامل مع ملف التغير المناخي بشكل مسيس للأسف، وتقوم بعض الدول بالضغط على دول أخرى كضغط سياسي أكثر منه كاهتمام بالتغير المناخي أو الكرة الأرضية وحياتنا المستقبلية، لأن التهديدات القائمة هي تهديدات حقيقية وحياتنا على الكوكب هي مهددة حاليا ما لم تتخذ إجراءات جادة بهذا الشأن. اوكي، شكرا. رح نفتح مجال، انتوا اكيد حكيتوا عن عدة توصيات وكمان دور المعلومات او الانتاج المعرفي، نكون عندنا معرفة محلية اقليمية، وما مش كل الوقت كمان نحصل على معلومات خارج المنطقة او حدا عم بيكتب عن المنطقة عنا، فهذا كتير مهم ونحن نشتغل كتير عليه بمبادرة اصلاح العربي. هلا يمكن هون ما في سؤال، بس خضر عيد من لبنان
تحياتي لكل الشباب اللي عم بيحكوا وبفتكر عم بيحكوا بذات الأفكار وعم بيعبروا كمان عن أفكارنا كلنا. نحن بلبنان عم نعيش حاليا تحت ضغط الحرب والتهديد، فكيف كأشخاص عم نشتغل بالبيئة فينا نحقق أهدافنا تحت الضغط والتهديد الدائم؟ وقديش عم نحس حالنا سخيفين قدام لكل شيء عم بيصير، وبخاصة مثل أنه لو هو بمؤسسة اسمها جرين تراك، التأثير اللي عم نعمله بمؤسساتنا الاجتماعية، شالوا 100 طن بلاستيك بالشهر الماضي، فقديش تأثير على البيئة إيجابياً قدام اللي عم بيصير حالياً بغزة وخاصة بالحرب. يعني فينا نحكي عن هذا الموضوع، إنه شغلنا هلأ حالياً كيف عم بيصير رغم كل شيء اللي عم نشوفه بغزة والإبادة اللي عم بتصير حاليا بغزة. إذا حدا حابب كمان يحكي عن حاله، أحمد أو علا، بانتظارا لوفاة تنضم إلينا. علا إيه، تفضلي. أوكي، ردا على السؤال اللي طرحه خديت. تقريبا كلنا نشعر بالعجز تجاه الشيء اللي حاصل في غزة حاليا، لكن العالم يعني العالم يمشي وفق إجراءات وبروتوكولات معينة، إحنا بالأخير نبقى جزء منها، ولازم إحنا عشان كمان نكون أقوياء في الدفاع عن أنفسنا لازم نستخدم السياسات القائمة ونواجههم بالجانب اللي إحنا قادرين إن إحنا نتواجد فيه. للأسف إحنا عاجزين بشكل كبير إنه نوقف الحرب على غزة، وكل اللي نعمله هي أشياء بسيطة، لكن هذا ما يمنعش مشاركتنا في الكوب، بحيث إنه هي تعتبر مساحة كبيرة لوجود عدد أشخاص من العالم، سواء من الحكومات أو الناشطين، قادرين إن إحنا عن طريقهم نوصل أصواتنا، فإنه نستغل هذه الفرصة هو أفضل من إن إحنا نتركه ونستمر أيضا بالعجز اللي إحنا فيه. أتفق معك تماما إنه الحرب القائمة ودمارها ممكن يكون أخطر بكثير من أي ضرر بيئي إحنا ممكن نتكلم عنه، لكن بالمقابل هذه الأضرار ممكن تتفاقم بالمستقبل بشكل أكبر إذا استمرينا على نفس الموال. إحنا نحاول بكل ما نقدر، ولو كان هذا الشيء جدا بسيط، إنه يتم إيقاف الحرب في غزة وإيقاف الحروب في كل مكان في العالم، لكن غزة وغيرها من البلدان المتضررة من النزاعات مثل اليمن وليبيا وسوريا وضعهم بيكون أسوأ بكثير في حال استمرت أثر التغير المناخي. اليمن قتل فيه مئات الآلاف من الأشخاص خلال سنين الحرب، لكن ربما إعصار واحد أو زلزال يكون قادر إنه يقتل عشرات الآلاف في يوم واحد إذا استمرت آثار التغير المناخي، وما فيش أي عمل لمواجهة هذه الآثار. فإحنا كلنا نشعر باللي تشعر فيه، لكن على الأقل نحاول قدر الإمكان إنه نخفف كل واحد في المجال اللي يعمل فيه. تماما علا. أحمد تفضل. شو أقول لك، والله كفيت وفيت علي، لكن الحقيقة يعني في البلدان اللي تكون فيها نزاعات وتكون فيها مشاكل اجتماعية ومشاكل حرب كما اللي قاعدين نراو فيها في غزة أو في جنوب لبنان أو في لبنان كمشكلة اقتصادية ومشكلة اجتماعية، يعني خاصة بعد الزلزال، يعني بعد تفجير سامحني، وكذلك في عدة البلدان أو في ليبيا، حتى الحكومات تكون ليه هي مثلا في المشاكل، حتى في تونس يعني عندنا كما تعرف في تونس عندنا مشكلة اقتصادية كبيرة، يمكن أكبر أزمة اقتصادية تمر بها البلاد، يكون إنه صعب على الحكومة إنها تركز في مواضيع كما التغيرات المناخية في جراء أو في ظل الأزمة الاقتصادية، يعني خطر إنه الأزمة الاقتصادية الشعب والحكومة تراها إنها من الأولويات أو هي الأولى باش يكون التركيز الكامل عليها، لذلك تكون من الصعب إنه الحكومة توفر برامج ما نعرفش أنا للعمل مع على التغيرات المناخية أو لوضع استراتيجيات جديدة للتغيرات المناخية أو لفعل لتنظيم مؤتمرات أو لتنظيم مجالس وزارية للوجود لإيجاد الحلول للتغيرات المناخية. لذلك قلت انه دورنا احنا كجمعيات او حتى ان شاء الله حتى كافراد، يعني هل هو ضئيل او لا؟ ليه انا نراه دور كبير، انت لهنا تعوض اصلا حكومتك، خاطر حكومتك مش قاعده يعني تعمل في العمل اللي لازم هي تعمله، لذلك احنا الافراد او المنظمات او الجمعيات لازم ناخذ الدور هذاك على عاتقنا، ان احنا نقوم حتى ان شاء الله كما قلت انت، قلت 100 طن بلاستيك او 100,000 طن بلاستيك، يعني رقم مهول عندي انا عملتوه، يعني اول حاجه تحياتنا ليك وعلى المجهود اللي تبذل فيه وعلى الشيء اللي تعمل فيه في ظل الازمه هذه. اغلب الناس ما تفكرش الحقيقه، وانا ما نلومش، ما نجمش اصلا اللوم اني انسان في ظل ازمه خانقه انه يعمل في اعمال اخرى،
في ظل الأزمة هذه أزمة اقتصادية، لكن تحياتنا ليك على المجهود الجبار اللي قاعد تقوم فيه، وهذا اللي لازم يكون دورنا احنا في ظل الأزمات هذه كمجتمع مدني. لازم احنا ناخذ على عاتقنا ان نحاولوا يعني نقوم بالواجبات اللي نجم نقوم بها، كحملات توعوية او كوضع استراتيجيات او كملتقيات او كإيجاد تمويل لتمويل الشباب اللي الحكومة ما تنجمش تمولها. هذا دورنا، وبالقليل او بالكثير كله مع بعضه يمكن يحدث تغيير. شكرا. رح ناخذ في سؤالين باللغة الإنجليزية. What do you mean by active inclusion من ما يعطيه of what do you mean by active inclusion of youth in decision making؟ يعني تفضل أحمد. إيه All right. I will. Do you want me to answer her in English or in Arabic? as you wish. فيك All فيك right. بالعربي أو بالإنجليزي، في All ترجمة right. أصلا. Okay. I'll answer her in Whatever makes English you comfortable. since she asked in English. Let's switch to English right now. So, what do I mean by the inclusive like participation of youth in decision making? It's really important. Thank you for this question. I'll give you the example of our group of young Tunisian negotiators. So we had like for a few, many, many years, we had the Tunisian delegation working by itself, okay? So the experts in the ministries, Ministry of Agriculture, Ministry of Environment, Ministry of this and that. They go to COP with limited number of youth to present the Tunisian government, to present the Tunisian organizations, and even not the youth that presents the youth. So in 2021, the national focal point of the UNFCCC, Mr. Mohamed Zmerli, with collaboration with GIZ, they made this initiative of creating a group that will support the Tunisian delegation. That will support, let me insist on will support the Tunisian delegation, because as you know, our experts mainly speak French, because our second language is like Lebanon, it's French, you know. We were colonized by French, so the main language in the UNFCCC system, it's English. So as youth who are junior experts in climate change and finance and gender and in many themes in carbon markets, we were supposed just to not be in the decision-making process, but to support the Tunisian delegation, doing the reports, probably the submissions, translating this and that. After many trainings, the focal point was really surprised with our potential as youth. We were ready at COP26. We were inside the rooms of negotiation. We were like writing submissions. We were doing interventions. We were presenting our country. We were raising the flag, saying on behalf of Tunisia, I want this and that to be changed, or I'm asking for this. We found ourselves because we had the potential. We had like the courage to be there, and also we talked. We know how to speak in the name of our country, and we found ourselves inside the decision-making process. After COP26, we participated as part of the Tunisian delegation, not supporting anymore the Tunisian delegation, but we are the delegation, the Tunisian delegation, at COP27, and we will be at COP28. Present. Also, we were present at SB, the subsidiary bodies, which is like the SBI and SABSTA. And by age, during COP26, COP27, and COP28, we were the youngest delegation in all like the UNFCCC system. We found ourselves during the national determined contribution. We were called by the ministries right now, participating and contributing into doing the NDCs. And right now we will be collaborating with the Tunisian government to do our NAPs, the national adaptation plans. This is how you put yourself. You need to take the initiative. You need to be there as well. If they are not inviting you, knock on the door, say, I'm here. I want to be part of this. If they say no, you have the right to speak. You have the right to say, I have the right to do this and that. And this is like the pressure. This is like the role of the movements. Before, when I was like working a lot with Youth for Climate Tunisia, until now, we were asking, we were doing like strikes in front of the municipal theater in downtown, asking the Tunisian government to put us in the scope of decision makers. And that's what was made actually. Youth for Climate, like they participated as well as part of the delegation. Pressure and collaborative strength and demands can lead to something. And I'm sure if you go and you prove that you have something to say and you knock on the door, you will be welcome and to participate and to be asked to help your country. This is what do we mean to be part of the decision-making process. And they insist on something else, which is like
we have like we studied everything. Probably we know things better than the older like experts. We know things better than them. We've studied things. We have the updates. We can work with artificial intelligence right now. So probably definitely we can learn from them and we can give something else. So be brave, have confidence, and go there, talk to them. Excellent. Thank you, Ahmed. Definitely, we have more knowledge than the elderly, and you have all more knowledge and more legitimacy. Ola, would you like to respond to this question before we take on more? Okay, Ahmed تقريبا قال كل شيء، بس بضيف شيء بسيط انه من خبرة عملي في بناء السلام، وفي اي عمل في أي عمليات إذا ما تمش الإشراك لكل الفئات المجتمعية بشكل حقيقي غالبا ما تفشل هذه الجهود، سواء كنا نتكلم عن التغير المناخي، سواء كنا نتكلم عن اتفاق وقف إطلاق نار، سواء كنا نتكلم عن محادثات السلام أو إدارة دولة مثلا. إذا ما فيش إشراك حقيقي لكل الأطراف وسماع لكل الأصوات بشكل حقيقي غالبا ما تفشل هذه الجهود. أي جهود تقام في أي بلد تعتمد على وجهات النظر المختلفة، الأشخاص اللي وجهات نظرهم غير موجودة ولا يتم العمل فيها بشكل أساسي تنتج طاقة سلبية أو يعني عدم موافقة أو موالاة لما يتم في من صناعة القرار على الجانب الآخر، واللي غالبا ما يؤدي إلى تشقق في النسيج المجتمعي وتشققات كثيرة. الشباب يمثلوا في الوطن العربي ما يزيد عن أو ما يقارب ثلثين عدد السكان، فهم يعتبروا الفئة الأكبر والأكثر تأثيرا، فعدم إشراكهم بشكل حقيقي وإشراك أصواتهم في صناعة القرار تجعل كل القرارات المتخذة قابلة بشكل كبير للفشل من قبل هذه الجهات. التغير المناخي تعتبر هي القضية الأبرز في الوقت الحالي والتي تؤثر بشكل كبير على أكثر الدول في الجنوب، في جنوب العالم وفي العالم العربي بشكل خاص. إهمال الشباب وعدم إشراكهم في اتخاذ القرار في هذه القضايا تجعل القرارات المتخذة غير صحيحة، وفشلها سيؤدي إلى كثير من الأضرار مستقبلا. فلهذا دائما نقوم بالتشديد على أهمية مشاركة الشباب في صناعة القرار. بعد في سؤالين رح ناخذهم من لما عوض. Thank you for such an encouraging webinar. In relation to the funding challenges we face as spaces for expression are shrinking and justice fails, how can we collectively, as civil society, put pressure on governments and reject the false narrative in light with the Israeli attacks? Ahmed, and then Sarin, can you please repeat the question? Yes. Had an internet cut. Sorry. So the question is in respect to the challenges that we are facing in our region, specifically when it comes to shrinking spaces, lack of freedom of expression, how can we work collectively as civil society organizations to put pressure on governments that are rejecting the false narrative in light of the Israeli attacks? Okay. So بالنسبة للسؤال هذا، يعني كيفية تضافر الجهود وما هي الشيء اللي ممكن نقوم به، يعني ك ك ك كجامعات محلية أو كمجتمع مدني، يعني لتسليط الضوء على مشكلة الاحتلال الإسرائيلي والمشاكل اللي صايرة في قطاع غزة. أظن إنه أصلاً قاعدة تصير، يعني وأنا شفت العديد من المبادرات يعني اللي قاعدة تصير. أهم حاجة اللي موجودة حالياً، قبل كنا مرتبطين فقط بإعلام التلفاز، يعني في سنوات أنا عشتهم، يعني سنوات الألفينات كنا حقيقة مرتبطين فقط بإعلام التلفاز، واللي توريه يعني التلفزيون أو إعلام الجرائد هو ذلك الصحيح. اليوم لا، تخطينا المرحلة هذه، وشفت يمكن حتى تطور في العديد حتى من الأصدقاء اللي عندي، أصدقاء من بلدان الشمال اللي كان عندهم رأي، وناخدوا حتى رأي يعني اللي غير العديد من الآراء، الناشطة السويدية غريتا ثامبرغ. غريتا ثامبر نتذكر منذ عامين، يعني كانت هبطت على وقت صارت مشكلة في قطاع غزة، كذلك صارت تفجيرات إسرائيلية، كانت قالت أنا نيوترال، أنا حيادية بين الطرفين الإسرائيلي والفلسطيني، وندعو إلى السلام هكا وهكا وهكا يعني. لكن الرا غريتا اليوم والعديد من صارت ثورة، خاصة يعني خاطر غريتا تتسمى مؤثرة كبيرة، يعني فهمتني، عندها صوت اللي تنجم تأثر بيه على الناس، مؤثرة يعني على المستوى العالمي. غريتا اليوم تدعم في القضية الفلسطينية،
علاش؟ لأنه شافت الحقائق التي موجودة على منصات التواصل الاجتماعي، شافت الفيديوهات، شافت القنابل التي ترمى، شافت الأطفال اللي قاعدة تموت يعني. واليوم هذا ما عادش نجم نغطيوه بإعلام التلفز اللي يصير فيه مونتاج واللي يصير فيه يعني كاتنج للفيديوز وكل شيء. اليوم عندنا اللايفز قاعدين نتفرجوا فيهم، اليوم عندنا لحظة بلحظة الأشياء قاعدة تصير. ومعاك في تضافر الجهود، احنا كجامعات محليه وكمجتمع مدني وجب علينا، خاصه مجتمع مدني عربي وشمال افريقي وافريقي واي مجتمع مدني مساند للقضيه الفلسطينيه، وجب علينا العمل لاول اول شيء. ما نسحقوش، انت قلت لايك shrinking of spaces and lack of expression. لا، اليوم عندنا مطلق الحريه باش اننا نحكيه على القضيه الفلسطينيه على شبكات التواصل الاجتماعي. انا واحد من الناس، حتى اسرتي قاعده تتفرج يعني من خلال شبكه التواصل الاجتماعي مش من خلال التلفزيون. مانيش مستحقين الى التلفزيون باش نشاهدوا وباش نرويوا الحقائق. وشفنا التاثير نتاع باسم يوسف الكوميدي المصري، كيفاش المحادثه نتاعو مع بيرس مورغان اللي كانت على اليوتيوب كيفاش عملت صدى وصدى كبير. يعني اليوم عندنا الانترنت هي سلاحنا، نجموا قاعدين نحاربوا به، نجموا نغيروا به الاراء، نجموا نحطوا الضغط من خلال المظاهرات، من خلال الحديث. لكن معاك يمكن في بعض البلدان فما ما عندكش الحق انك تحكي، او ما عندكش الحق انك تعبر عن مساندتك للقضيه للاسف. وصارت في بلد يعني في بلد عربي شقيق منعوا دخول علم فلسطين إلى الميادين، وكنت كنت يعني كنت شوكت شوية، سوربرايز شوية، متفاجئ بردة الفعل هذيك. لكن علاقات اقتصادية يمكن تمنع البلاد باش إنها تعبر عن دعمها التام لقضية، ولكن هذا ما هوش مبرر للأسف لعدد الضحايا الموجودين. علا، أحب تزيد أكثر على موضوع المساحات، خاصة بنغير الديسكورس اللي موجود تجاه غزة وإسرائيل، فلسطين كمان ما ننسى الويست بانك يعني. أعتقد كناشطين وكبشر أساسا المفترض إنه نطرح آراءنا بقوة مع الحقيقة، سواء كان في تهديدات أو نقص في المنح مثلا، المفترض إنه آراءنا تبقى هي، لأنه الحقوق هي لا تتجزأ، وكل شخص يقتل في بلد إحنا ممكن نكون مكانه، خصوصا إحنا اللي وضعنا قريب من وضعهم كثير في الشرق الأوسط، فاللي يمروا فيه كان ممكن أي حد مننا يمر فيه. فالوضع الإنساني يتطلب مننا كبشر أولا وكناشطين إن إحنا نقول رأينا بشكل صريح وواضح. الضغط على الحكومات يختلف من حكومة إلى أخرى حسب وضع البلد نفسه. في اليمن حكومتنا هي، أو أغلب الحكومات العربية، أدانت ما يحدث في غزة، ولكن اتخاذ الإجراءات من بلد إلى بلد يختلف وفق عوامل كثيرة، وآلية الضغط أيضا تختلف وفق هذه العوامل، من عوامل اقتصادية، سياسية، جغرافية وعوامل أخرى. فالمفترض أنه يتم دراسة الوضع وتقييمه كأي حملة نقوم فيها، ونستخدم كل الوسائل المتاحة. بتكلم بس كمان عن شيء إضافي أخير اللي هو متعلق بالدعم. إحنا دائما كناشطين شباب نعلق كل أعمالنا وآمالنا وكل شيء إحنا نسويه على الدعم اللي المفترض أنه يجينا من الخارج، وأغلب الأشياء اللي حاليا إحنا نحاول نقوم فيها هي إدانتهم وإدانة كثير من تصرفاتهم، ومنتظرين الفند يجي منهم عشان نقدر إن إحنا نعمل حملة عشان يدينهم. غالبا في كثير من المصادر اللي احنا قادرين نستخدمها بشكل بسيط، وقادرين ننفذ فيها انشطتنا المختلفه، سواء في التغير المناخي او في بناء السلام او في التنميه. كل دوله ولها مصادرها المختلفه، ولازم احنا نطور من مصادرنا. التطوع يعتبر مصدر، بحيث ان احنا نشتغل بمبلغ اقل بكثير من اي جهه اخرى ممكن انها تحتاج مصاريف كثيره، ان احنا نقلص التكاليف للانشطه اللي نقوم فيها. عقد الشراكات غالبا ما يعتبر مصدر أساسي للتمويل، فمش مضطر إني أحجز قاعة عشان أسوي ورشة، ممكن في أي منظمة شريكة أقيم هذه القاعة. مش مضطر إني أوفر أو يعني في فندق 5 نجوم ووجبة فاخرة، إحنا غرضنا إن إحنا نأدي الغرض أو نوصل فكرتنا، فممكن تكون بأشياء بسيطة تأدي نفس النتيجة في الآخر. القطاع الخاص يعتبر واحد من أهم القطاعات الداعمة للمفترض كمان كمنظمات مجتمع مدني وكشباب نركز عليها ونعقد شراكات كثيرة معاها لدعم أنشطتنا. الحكومات أيضا في كل الدول قادرة أنها توفر ولو دعم بسيط للشباب وأنشطتهم المختلفة،
فما نخليش مسألة الدعم هي الشيء الوحيد اللي ممكن يكون عائق لنا لتنفيذ أنشطتنا. شكرا علا. بدي اعطي كمان لوفا، رجعت معنا وفا، مجال لنرد كمان على الاسئله، على خاصه على موضوع التحالفات. اذا فينا نحكي اليوم التحالفات، قبل شوي سالنا سؤال شو اذا عم نطلع تقرير واحد موحد من قبلنا كمبادره اصلاح العربي واوكسفام عن توصيه او اثنين او ثلاثه نقدر نستخدمها بتقرير ونعمم هذا التقرير على موضوع الشباب في الكوب. هعطيك وفاء المجال، تفضلي. شكرا سيدين، نعتذر على ال connection I had to I had a bad connection. مهم جدا التحالفات، ولا يعني ال advocacy the youth implication، لكن التحالفات مع من هو مهم جدا العمل على النقطة هذه. ال youth implication في ال decision making process بصفة عامة، كان على المناخ ولا على البيئة ولا على غيره، فماش كان المفاوضات المناخية فقط، فما بلا يحكي أحمد على الإيكوسايد، فما حتى اللي هما يفتقدوا للابليكيشن بتاع الشباب كما البايودايفرسيتي كونفرنس ولا فايتنج اجينست ديزرتيفيكيشن، مهم جدا اللي يكون فما ابليكيشن لليوث فيها، ما نكونوش حصر على الأزمات المناخية فقط، والعمل عليهم لازم يكون بالتوازي على خاطر فما دايركت لينك ما بين هذوما الاثنين. مهم جدا وي هايلايت الحضور نتاع الشباب، يكون حضور فعال يعني حقيقة. وخلينا نقطع رجاء رجاء مع تشريك الشباب فقط، لأخذ صورة معهم فقط، شباب راهو تشريكه باش ناخذ الرأي نتاعو باش نسمعوا منه. شباب توا they are well connected على اليوتيوب، different generation, different technicality, different capacity. مهم جدا نسمع منهم، ومهم جدا حتى الشباب يسمعوا. And I go with both sides. حتى الشباب مهم جدا يسمع ويتعلم من the previous experiences. I hope in this paper we highlight the importance of youth application in the decision making process. هذه ديما كلمة ديما نقولها. وبليز يعني التشريك الفعال للشباب كنقطة ثانية، فعال يعني ناخذوا برأيه ونسمعوه. والنقطة الثالثة ولا الرابعة اللي راهو ما فماش، خاطر أنا I'm a bit used وليت قبل ال 2 weeks من الكوب lot of events asking what is COP, what about COP, women and COP, youth and COP. فما other events مهمين. نحن فما ال three conventions يعني هما اللي متعلقين اللي خرجوا من بعد ال ريو سامت 92 اللي هو على التغيرات المناخية، على التنوع البيولوجي، وأحمد عمل مداخلة متميزة على التهديدات اللي تواجهها الباي دايفرسيتي في الأماكن اللي فيها حروب واللي متضرة بالكوارث الطبيعية والإنسانية، والفايتنج اجينست مكافحة ولا مقاومة التصحر، اللي هذوما معناها هما مربوطين بطريقة كبيرة، لكن مهم يعني وي هايلايت ولا ونشتغلوا عليهم هما ثلاثة في نفس الوقت. يعني إذا لازم شكرا وفا. نحن عنا حوالي 10 دقايق، رح نعطي أكيد مجال للكل، بس رح ناخد طبعا في شباب بدهم يتواصلوا معكم، فيكم دغري تتواصلوا مع أحمد ووفا وعلا، وأكيد معنا كمان أي أسئلة عنكم إياهم للمؤتمر الأطراف. بس هون سؤالين رح أقراهم بالإنجليزي لأنهم كتبوا بالإنجليزي. In light of ongoing regional crisis or crises with specific obstacles, do youth activists face in their efforts to engage meaningfully in significant summits like the COP? And what are the strategies that can be employed to address these obstacles? وآخر شيء من تونس من مريم. Why is there no local conference of youth organized in Tunisia unlike many other countries? وفا وبعدين أحمد وبعدين بنخلص مع علا ونعطي مجال لكل واحد يحكي.
دقيقة. تفضلي يا وفاء. يمكن بس نبدأ بالسؤال الثاني ومن بعد السؤال الأول نجاوب عليه. Why there is no local conference of youth? Well, personally, أنا واحدة من الناس يعني وحتى أحمد هنا معانا, we were part of a local conference preparation. كان قبل أحمد عاوني, كان قبل الـ conference of Glasgow, صحيح؟ صحيح. الـ preparation اللي عملناها كانت بعد الـ COVID, واشتغلنا على regional. أنا personally يعني اشتغلت عليهم, لكن هي it's like مراحل, يعني مراحل. الإنسان ما نجمش يكون يعني implicated في كل شيء, وأنا I do believe يعني في الـ sharing knowledge in order للشباب, ولا على خاطر يقولوا شباب, دي ما مهمة جدا, يقولوا شباب راهي شباب ما همش مش كما الإنسان الكل ولا غيره, يعني مش فئة كاملة ومتكاملة ولا فئة, لا لا, فما سب جروبس شباب, فما شباب من تحت سن, يعني من نقول احنا مثل 16 ل 18 سنين, 18 ل 25, من 25 ل 28, 28, and they're totally different, they're totally different. والامبليكيشن ولا التعامل ولا حتى ولا الاكتيفيتيز نتاع السب جروبس الشباب هذه راهي مختلفه. في فتره معينه اشتغلنا على اللوكال, هنا اي ديماند مثلا شباب تونسي ولا الشباب العربي, علاش ما المبادرات كيما هكا ما تتعملش؟ يعني مثلا انا احمد اخوال بنينا عليها وخدمنا عليها, لكن للاسف على قد, يعني انا واحده من الناس الجروب اوف يانج لايف نيغوشيتورز, it's a platform of sharing knowledge, وحتى كي it was created we make sure to نقعد connected with other groups. فما حتى سنين مش اللي معانا في الكوبي, كنا ذي فرصة نشكر مريم عطيلي اللي we integrated ال young researcher اللي هما بيشتغلوا في البروجرام بتاع اليونيسيف in order to integrate them, باش يكونوا حاضرين, وهي هذي باش يكون أول كوبي هما, و they will be part of our group. يعني هذوما the process of integration. واحد there is different level of work, يعني نحن we talking about decision making process for youth implication fee. The part of awareness is very important, لكن أنا here I really call a different organization في تونس كما Youth for Climate, for the Future Extinction Rebellion to give importance such events, خاطر قبل كانوا يتعملوا لكن للأسف not anymore, يعني وزي كلام مريم صحيح. I hope the same يكون في بقية البلدان العربية على خاطر مش الكل, هو أنا يمكن أنا اللي نتبع فيه, عندي فكرة اللي مصر من بعد ما احتضنت الكوب اللي عندهم الهابت organize local guide before, لا. So it's good, it's very important to have such event, لكن في تونس حصل أقبل, وحتى ال outcomes متاعه they were represented في تم تقديمهم في ال regional guide وفي الانترناشنال كوي اللي هو يتم قبل يومين من فيما يخص الأوبستكلز اللي يواجهوها الأكتيفيست والإفورتس نتاعهم to be mean for significant summit like COP, ثم strategy to be able to address these obstacles. It's a very tough question على خاطر obstacles متعدين ومختلفين, either كما كنت تحكي على في اللوجيستكس, في الفيزا, في الفاينانشال سبورت, في الكاباسيتي بيلدينغ في حد ذاته, معناها في اللانجوج, يعني ما ننساوش راهو المفاوضات في الكوب ولا غير الكوب ولا other conferences بصفه عامه ما تكونش باللغه الام بتاعها هي العربيه ولا اللغات اللي نستعملوها في بلدنا, مثلا نورث افريقيا our second language is French, so it's يعني if you're not good at your third language, can we imagine at our third language? We have to be good at our third language. We have to have access to visa. We have to have access to finance. يعني الأوبستكلز نجم نعدوهم حقيقة, besides يعني other challenges. شنو strategy to address those obstacles? Just to make sure أول حاجة ما نفقدوش الامل, وي ميك شور اللي نحن حاضرين على خاطر كان نحن ماناش حاضرين كما قلت قبيله. نعطي الاكزامبل بالجروب كرييشن على خاطر هو الكيس ستادي اللي يمكن هو المثال اللي نجم اي شيرت, يعني يكون واضح از شيرد اكسبيرينس. وي ور نوت اسكد تو جوين تو بي بارت اوف اني ثينج, وي ميك شور باش نحن نكونوا حاضرين. We showed interest, like we are a group of youth, we may contribute.
we have things to say. We need to contribute. وما we didn't say that we need to contribute. وقفنا قدمنا ال contribution يعني. It's very important to be engaged, to show show the capacity متاعك to read. يعني حتى شباب مثلا مش بيكون فاكرها يعني we're trying to يكون عندنا peer-to-peer exchange مع ال different youth في ال Arab region. We're trying to support شباب عربي من أخرى. للأسف قبل البارح كنت نحكي مع صديق عبد الله من الأردن. We're trying to support يكون عندنا peer-to-peer exchange مع شباب في الأردن وفلسطين. فما بروجرام تعمل اسمه على young delegates. للأسف members من الجروب بتاع فلسطين تحت الحصار في غزة توا يعني امبارح برك كنا نحكي واللي they have no access لل certain members في غزة but we had before يعني ال يحصل كان فما يعني تواصل مع شباب to have peer to peer exchange. يعني ما حبيناش نكونوا نحن group to build our capacities we work only يعني in our country ولا in our own corner. المهم to share our knowledge. يعني we know it's very difficult to have access to information or to build your capacities. It's very important to share what you know. هذا حتى اللي نحاول حتى أحمد معي في الجروب نحاول نعمله. كل حد يحضر في conference يمشي الحاجة يتعلم something he shared with the group. Not only with the group, with other youth in need and for such information sharing. الحقيقة بديناه مع الأردن وكان في مرحلة أولى مع البروجرام تاع يان ديليجيت مع الفاونديشن الجيل الاخضر في الاردن. عبد الله نشكره برشا على الايفورتس الرهيب اللي يعمل فيه في المغرب كذلك وحتى في مصر. It's very important. الاوبستكلز كان جاوب السؤال الاول للاسف يعني ما نستناوش حد يجي يقول لنا ولا انسان ولا any other party saying hey شنو رايك في الموضوع هذا؟ نو انت تعطي رايك أنت تعطي ال contribution تاعك. You show how serious or how important to be involved. و you look للأشخاص known في region تاعك. And personally, أي حد يعني asks me for support, I provide it if I can. يعني I'm talking about technical support. يعني حتى مثلا تارين ذي I'm gonna share this discussion yesterday with عبد الله بعد اللي حصل لي يعني جراء الحرب ولا اللي قاعد يجرى في فلسطين ونحكيه على المشكلة اللي كان فما program in order بش يكون فما شباب يحضر من الأردن وفلسطين للكفوف. فما مشكلة كبيرة متاع finance. There is no finance anymore. So our plan it was hey عبد الله we have all the capacity. We had our own training. نحنا خدمنا على fundraising before. We built our capacity. We have our training. We can have peer-to-peer exchange with zero million, with zero money. We can do it. We can maintain exchange if there is no financial support. And ما نخليوش الموضوع. There is no financial support. I'm not going to do anything. No, no, no. There is حلول أخرين. There is exchange. At least, يعني باش ما نقعدوش واقفين ويكون فما أمل. شكرا وفاء لها. This gives us hope. يعني في شوية أمل كمان بالتحالفات اللي بيصيروا والسرديات بين الشباب المنطقة. لح أعطي لعلا أقل من دقيقة لنختم وأكيد لأحمد وساعتها فينا نسكر الجلسة تبع اليوم. علا تفضلي. شكرا لجميع اللي حضروا الجلسة اليوم وشكرا لوفاء وأحمد. شكرا لك كمان أخ سام وكل المنظمين. بس سأل حد بالشات إنه هذه المشاركة بتكون is it meaningful for young people to be engaged in the COP. وأنا أشوف إنه مشاركة الشباب في الوقت الحالي مع كل الأوضاع الحالية هي أكثر فاعلية من السابق لأنه في أصوات كثيرة الشباب الحاضرين هم يمثلوها ولازم إنها توصل للعالم. فأتمنى إنه السلام يحل على وطننا العربي والعالم بشكل أجمع. وأتمنى كمان إنه مخرجات كوب لهذا العام تكون أكثر قابلية للتطبيق وأكثر فاعلية لسلام العالم. شكراً على أحمد. Just to thank you for the invitation. It has been an amazing webinar. Thank you, Wafaa and Ola as well.
and all the organizers, but in just 30 seconds, I came here to talk about ecocide, but we are witnessing right now, it's a genocide in Gaza, unfortunately. More than 4,000 child were killed. People are dying in hospitals. They are bombing hospitals. They are bombing houses. They are bombing everything. And I guess these issues needs to be addressed at COP, to be honest, because we talk about gender and we talk about the human rights and we talk about ecocide as well. But we talk about climate justice. And I want to mention that there is no climate justice without social justice. Let's stop the killing. And all the parties, all the countries that they are saying we are with democracy and we are with freedom and we are with the human rights and we cannot accept any sort of violation, human rights violation. You are seeing what's happening right now and making sure that no one hears about it and playing as blind. So I'm sure I want to tell my friends in Gaza that they studied with me that, trust me, sooner or later, things will get better. Sooner or later, things will get better. And there is another sort of justice that will be applied sooner or later. Thank you so much for the invitation. Thank you. Thank you, Ahmed, Wafa, Ola, for your and for sharing your feelings, your thoughts. We cannot leave a blind eye of what is happening in Palestine, in Gaza, and in Yemen, in Syria, Libya, and all of our countries that are continuously going through wars, injustices, shrinking spaces, as we are seeing as well in Tunisia. So our role, and again, a big thank you to the three of you and to our colleagues and partners at Oxfam. This is the series of different discussions we are having around injustices. And again, thank you for shedding light, not just about the different wars, but the different roles that the youth can play and are playing in our societies today. It gives a bit of hope, and not to end the things very pessimistic, it gives a bit of hope that together, is if we work together and collectively, we can have a stronger impact, a stronger voice to really fight justices in our region and hopefully beyond. So again, one more time, thank you so much also to our colleagues, Camille, Sirin, Hussein, who are supporting us. And I would like to also thank Oxfam, Safa, Maya, who have been around and pulling this together. We will have a session, hopefully at the COP, on youth voices and climate injustices. So please try to find us there. And again, one more time, thank you to the interpreter. شكرا للجميع على كل اللي كانوا معنا كمان عم يشاركوا ونتمنى منشوفكم قريبا. شكرا أحمد وفا وعلا. شكرا للجميع. سلامات. Bye.